تانگھے میں تاݨے، ٻدھ پنہنجو ترئو۔ تانگھے میں تاݨے، ٻدھ پنہنجو ترہو، انہیں میں آݨے، کون ݙیندوئی کی ٻیو۔ اے لطیف سائیں دا بیت ہے، میں اوندی تھوڑی معنی اڳوں کریساں۔ ہݨ لطیف سائیں دے بیت نال میں تمام گھݨا تھورائت آں اپݨے لوک سانجھ دے دوستیں دا، جنہاں نواں سنگ جوڑے اساں نال۔ اساں تاں ایویں اپݨا کوئی ونڄایل، کوئی کھوئل سرمایہ جیویں ہوندے، او لدھے تے آدر ݙیندے اساں سائیں خادم حسین تے اوندے دوستیں کوں، کیوں جو باچا خان دا ناں، جیویں سرائیکی وسیب دے دوست آکھن پئے، انہاں دے اپݨا وݙڑیاں دا ناں ہے نا، سندھ وچ بھی باچا خان ساݙا وݙا ہے۔ ساݙے وݙے، ہاں ہاں، بالکل۔ ابے ݙاݙے جیویں ہوندن، فکری، بھلے او پشتون ہے، پر آدرش ہکو ہی۔ اے آدرش جیہا سنگت کو ہوندا ہی کوئی نہیں۔ بھرا وی جے اپݨے آدرش نال اپݨا نہیں کھڑا ہوندا، پرایا لڳدے۔ اے اساں اپݨے بھرا لڳدے، اساں ہکو فیملی ہیں۔ تے میرے کوں سڄی خوشی تھئی، اے جیڑھی رات کٹھ تھئے اتھاں لوک سانجھ دی جیڑھی مکمل جیڑھی باڈی بݨی ہے۔ مشتاق ݙاڈھی تفصیلی ڳالھ رکھی ہئی، لوک سانجھ the history تے ݙس ݙتا سی تساں۔ تے او ہکڑا نواں قدم ہے فکری جدوجہد دے فریم دا وی، سوچݨ دے انداز دا وی، سرائیکی سوال تے۔ اوں نال گݙوگݙ ٻیاں قوماں نال جڑت دا سوال وی چیندی پئی ہے لوک سانجھ اپݨے نویں سوچ تے فکر دے انداز اچ۔ اے ہے مختصر جہی ڳالھ جیڑھا میرے کوں تھولے مدے واسطے رکھݨی، کیونکہ ٻولی دا میں تے کوئی ماہر ہمی کوئی، میں جرنلسٹ ہاں، ہکڑا لکھاری ہاں، سادہ جیہا۔ باقی اتنا ہے تاں ٻولی وچ سچیندا ہے۔ سویلے واگھے صاحب آکھیا پئے تے سوچݨ وچ جیسے شبد تساں کہیں نہیں تے کوئی فریم کہیں نہیں آندا نا کہیں شے دا۔ تاں اساݙی، میݙی سوچݨ دی ٻولی اتفاقاً سرائیکی ہے، جو میݙی ماء ٻولی سرائیکی ہے، میݙے گھر دی۔ سوچیندا میں سرائیکی چاں۔ میݙے فکر دی روشنائی جیڑھی ہے، او لطیف ہے، او سندھی ہے۔ میݙی ڈسپلن بھٹائی ہے نے، میں سوچیندا سرائیکی چاں۔ حالانکہ اساں خوش قسمت ہیں، اساں کن ݙو ٻولیاں ہن۔ تے سرائیکی وسیب نال بھی جیڑھا اساں سنگ ڳولیندے ہیں، سچی ڳالھ ہے، تاں اساں پہلی پہلی ہیلپ خواجہ سائیں کریندے، ٻئے سیاسی معاملے بعد وچ کریندے۔ کیوں اساں چھوٹے چھوٹے ہوندے نا، وستیاں ساݙے وݙڑے عیداں دے محفل ڳاندے ہن، تو لطیف دے کلام نال گݙ تے خواجہ سائیں دے کلام وی خادم صاحب او ڳاندے ہن، تاں اساں سݨدے خواجہ فرید کیر ہے؟ اے معنی لطیف ہلو اساں سݨدے ہیں۔ جیویں بندہ وݙا تھیا، شعور نال آندا، پتہ لڳا تے خواجہ فرید ہی ہے۔ او ساݙے وسیب دا، ایویں سمجھو، اساݙی میموری ہے، اپݨے قومی دھرتی دے شناخت نال جڑݨ دے، سوچݨ دا انداز ہے اپݨی ٻولی اچ۔